اپنے چھترو بازار موجود ہاں، کم کرنے۔ اج میں خود اپنا موٹر سائیکل کوئی کم کرانا سی۔ یار جناب، بارش جاری ہے۔ تے اج نی رات جناب کنڈور نے مقام اپر، من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ ماشاءاللہ اج بڑا سوہنا اور بڑا پیارا موسم ہے جناب۔ صبح صبح نی بارش کافی زیادہ ہونی ہے پئی۔ تے اج جناب جلساں اپنے چھترو بازار موٹر سائیکل ٹھیک کرانا اور باقی اج نے دن نی جیہڑی روٹین بنتی ہے او تساں دساں۔ پہلے صبح صبح موسم دساں جناب، اج صبح کافی زیادہ تیز بارش ہوئی ہے اور باقی ہن وی بارش ہونی پئی۔ باقی جناب اج نے دن نے حوالے نال جیہڑی روٹین ہوئی تساں دساں۔ اے دیکھ جناب، صبح صبح بڑی تیز اور طوفانی بارش ہونی ہے تے کافی دناں تو بعد۔ کافی زیادہ گرمی سی، تقریباً کافی دن، ہفتہ ہوئی گیا، ہفتے تے اوپر بارش کوئی نہیں سی ہوئی اور گرمی کافی زیادہ سی۔ تے اج الحمدللہ اللہ پاک نے حکم نال بارش ہونی ہے پئی۔ تے بارش کافی تیز ہونی پئی، طوفانی بارش ہے، ہوا بھی نال ہے اور بارش بھی تیز ہے۔ باقی اساں پرنالے تکی سکنے آں کتنے تیزی نال بگنے پئے۔ بالکل جناب، کافی ٹائم ہوئی گیا بارش ہونی پئی۔ اسے طریقے نال کافی تیز بارش جاری ہے۔ ہن تساں کی باڑیاں پانی نظر اچھنا ہوسی، کافی تیز بارش ہونے نال ہی باڑیاں پانی کافی کھلتا وا۔ جناب، اپنے چھترو بازار موجود ہاں۔ اج تساں دسیا کہ بارش کافی زیادہ ہونی ہے پئی، بڑا سوہنا اور بڑا پیارا جناب اج نا موسم آ۔ تے باقی جناب، اے ساڑے بڑے پیارے دوست بھائی ہے، عاصم مغل صاحب جناب، اے انہاں نی شاپ ہے۔ تے نمبر 1 جناب انہاں نی دکان ہے، بڑا اچھا اور بڑا زبردست کم کرنے۔ اج میں خود اپنا موٹر سائیکل کوئی کم کرانا سی۔ تے اتھے جناب عاصم صاحب کول موجود ساں۔ تے اساں اے تکی سکنے آں کہ انہاں کول موٹر سائیکل کھلتے وے۔ موٹر سائیکل نا بڑا اعلیٰ و معیاری کم کرنے۔ تے اے دا جناب اے ماڑا موٹر سائیکل ہے، اس نا کم ہونا سی، کوئی گراڑیاں وغیرہ پینیاں سے، اے اج بوائیاں۔ اور باقی انہاں کول موٹر سائیکل چیک کری کنو، اے کھلتے وے، اے انہاں کی ٹھیک کرنے پے جناب۔ تے اے دا جناب اے ہن کم کرنے پے۔ تساں کی کسے قسم نا مسئلہ ہوئے موٹر سائیکل نے حوالے نال تے جناب تساں انہاں نی شاپ پر آئی سکنے ہو۔ بڑا اعلیٰ اور معیاری کم کرنے۔ اے دا جناب انہاں کول سامان وی موٹر سائیکلاں آلا موجود ہے۔ اج تساں دسیا کہ میں گراڑیاں بوانیاں سے تے انہاں کول آیا جناب، انہاں کول گراڑیاں موجود سے، میکی بائی دتیاں نے۔ تے انہاں کول باقی موٹر سائیکل نا سامان وی سارا موجود ہے۔ اے ٹائر وی ہے، اے اپر چیک کرو، ٹائر اگر تساں لوانے ہوئے، او وی انہاں کول موجود ہے، ٹینکیاں وی موجود ہیں۔ اور اس نے نال جناب باقی سامان، بالخصوص جناب موبلائل جڑا آ، موٹر سائیکل انجن نا موبلائل وی، او وی انہاں کول موجود ہے۔ اب تقریباً دیہاڑی 12 بجے نا ٹائم ہے۔ اس ٹائم وی تساں کی بادل نظر اچھنے ہوسن، بارش ہونی ہے پئی ہے، صبح نی کافی زیادہ بارش لگی ہے۔ تے ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا موسم ہوئی گیا، اور موسم تبدیل ہونا شروع ہوئی پیا۔ پہلے کافی زیادہ گرمی سی، لیکن ہن بارش تو بعد ہن انشاءاللہ آہستہ آہستہ موسم تبدیل ہوسی اور سردی نی طرف جاسی۔ باقی جناب میرے نی صورت حال چیک کرو۔ تو باقی جناب جیہڑی روٹین ہے، او وقتاً فوقتاً تساں کی نال دسنے آں پے اج نی روٹین نے حوالے نال اپنے چھترو تو۔ بالکل جناب، فائنلی اساں بڑی سوہنی اور بڑی پیاری جگہ پر آئے ہاں ہن مچھلی نا شکار کرنے واسطے، کیونکہ اج جناب بارش آلا دن سی اور شکار آلا دن۔ تے تے اساں جناب اج ہن اس ٹائم آئے آں، پچھلے ٹائم مچھلی نا شکار کرنے واسطے سیاخ نے مقام اپر۔ اگر کوئی چال ہونی ہے تساں دسنے آں، باقی وی جناب تساں کی ویو کرانے آں۔ جناب اگر تساں چیک کرو تو اساں بالکل جناب سیاخ نے مقام اپر نیچے مچھلی نا شکار کرنے واسطے منگلا نے ڈیم نے کنارے پر موجود ہاں۔ باقی اوپر گراں ہے جناب، ایہہ کار ہے سیاخ آلیاں نے۔ اور اساں جناب ہے تاں ڈوراں لائی اوڑیاں۔ تے باقی جناب ہوا چلنی پی، ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا ویو اور منظر ہے منگلا ڈیم نا سیاخ نے مقام اپر۔ اے دا جناب والد محترم نال موجود ہے۔ تے اساں آئے ساں جناب شکار کرنے واسطے۔ باقی ہن تکنے آں کہ اگے شکار ہونا یا نہیں ہونا۔ اگر شکار ہونا ہے، جو وی ہویا، انشاءاللہ اپڈیٹ کرساں تساں کی۔ اے تک پانی جناب انہاں ککراں نے قریب آئی گیا اور اساں بالکل جناب سیاخ نے مقام اپر موجود ہاں، مچھلی نا شکار کرنے واسطے اسپیشلی آئے ہاں۔ اے جناب بارش جاری ہے، باقی چالاں لائیاں وا، لیکن مچھلی نا شکار ہلے تک نہیں ہویا اور بارش وی ہونی ہے پئی نکی نکی۔ ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا موسم۔ کافی دیر ہوئی گئی ہے، اساں مچھلی نا شکار کرنے آں پے، لیکن مچھلی ہلے تک نہیں لگی اور سٹل اساں بیٹھے ہوئے آں مچھلی نے انتظار اچ۔ باقی ماشاءاللہ بارش ہونی ہے پئی۔ فائنلی اپنے گھر آئی گئے آں۔ شکار تے نہیں ہوئی سکیا، لیکن اپنے گھر واپس الحمدللہ پہنچی آئے آں۔ اور باقی جناب اج 28 اگست، رات، اج نی رات جناب کنڈور نے مقام اپر شوٹنگ والی بال نا شو میچ ماسٹر شمیم صاحب نی یاد اچ ہوئی رہیا سی، جڑا موسمی خرابی نی وجہ تو جناب میچ ایک دفعہ پھر کینسل کیتا گیا اور انشاءاللہ جلد اس نی نئی ڈیٹ جڑی ایسی ہے، او انشاءاللہ تساں کی دسی جاسی، جڑے شوقین حضرات والی بال نے۔ تے باقی جناب اساں اج نے اس ولاگ نا اتھے ہی اینڈ کرساں اور انشاءاللہ ایک نئے ولاگ نال تساں نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔